جی ماڑے دوستو، اج ہوئی گیا ماڑے نال ہاتھ۔ اتھے اندر ولی وچ ہی پتہ لگا ہے کہ اتھے تے علاقہ ہی ہے صرف بڑا، گراں تے اتنا اکثر آیا۔ یہ گل ہے نا؟ جی، گراں دے چار پنج گھر۔ باقی ہن اساں دریائے جہلم یا اتھے جلنے ہاں۔ جی ماڑے دوستو، السلام علیکم، امید کرنا سارے ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو، اللہ تعالیٰ نے حفظ و ایمان چ ہوسو۔ میں راشد شبیر، تساں تکی رہے یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ جیسا کہ تساں کی پتہ ہی ہے، اساں تساں نی خدمت وچ نئے نئے علاقے اور نئی نئی جگہ گھن تے حاضر ہونے آں۔ اس سلسلے وچ اج اساں ایک نیا علاقہ اور ایک نیا دیہات گھن تے تساں نی خدمت وچ حاضر ہوئے آں۔ اج اساں موجود ہاں اندر ولی روڈ پر۔ اساں بیسیکلی جا چیک کراساں اور اندر ولی گراں ہوسی ہے۔ تے ساڑے نال جڑے رہے تے اج دی تساں کی فوٹیج جیڑی لگسی ہے، او بڑی سوہنی لگسی ہے۔ اندر ولی انٹری پوائنٹ پر ہی موجود ہاں، تے اساں کی اتھا ایک چیز نظر اچھنی ہے، بہت ہی خوبصورت اور پرانی۔ جیسا کہ تساں کی پتہ ہی، اساں تساں نی خدمت وچ پرانیاں یاداں گھن تے حاضر ہونے آں۔ اتھا اساں کی نظر اچھنا ہوسی ہے ایک کنویں، کنویں نہیں ہے، ایک چھوٹی جی بور ہے۔ تے او اساں چیک کراساں اس وچ پانی کسا کڈیاں۔ تے پر اج کل تک کنویں جیڑے زیادہ انہاں کی ہونے موٹر سسٹم لگا ہونا ہے، اے ہے جیڑا ہتھاں سسٹم ہے سارا۔ میں سجا سا ہتھ، میں کھبا استعمال کری رہیا، ذرا برکت نہیں پین کی دویا ہتھ استعمال کری کرنا۔ ذرا پانی کڈنے واسطے ٹائم لگسی ہے۔ اے تکو جی، باقی آئی گیا سسٹم۔ پینے تے پہلے راج صاحب خالی ہوئی جاسی تے ماڑا مشن فیل ہوئی گیا سی نا، تساں مشن کامیاب ہوئی گیا تھوڑا جہا۔ واہ۔ میں منہ اتھا لیا تاں کامیاب ہویا۔ ہاں نا۔ باقی پانی مڑی تے واپس اندر۔ واہ۔ ظاہر ہے، اساں ضرورت جیڑی ہے سی، او اساں پوری کری پوری احتیاط جیڑی اساں لگی سی۔ باقی ہن اساں کی جلنے آں، اگے اساں کی علاقہ چیک کرانے آں اندر ولی نا، تاں اساں کی اج یقیناً جیڑی فوٹیج ہے نا، او پسند ایسی ہے، کیونکہ اندر ولی اگے ماڑے خیال کوئی ویڈیو نہیں بنتی ہے۔ اج اساں ساری وساطت نال ہی تکسو ہے اندر ولی نا علاقہ، تاں ساڑے نال جڑے رہے۔ سفر شروع ہوئی چکا ہے، تو اس ویلے اساں راستے چ موجود ہاں۔ اساں کی راستے چ چاچا ہور لبھے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ماڑے چاچے نا کیا حال ہے؟ ٹھیک ٹھاک جی۔ سب سے پہلے اپنا ناں دسو نا۔ خالد حسین۔ خالد حسین، کہہ جا اساں موجود ہاں اس ویلے؟ یہ بندیالہ۔ بندیالہ۔ روڈ ہی ہے جانی اگے اندر ولی؟ اندر ولی یہ روڈ۔ تے اتھوں کتنا ٹائم لگسی ہے؟ 10 منٹ لگسن۔ 10 منٹ لگسن ہے اتھوں۔ تے کیا کری رہے ہو تساں؟ بکریاں چرائی رہے ہو، کیا کری رہے ہو؟ نہیں، میں اندر ولی کیسا علاقہ ہے؟ اچھا علاقہ ہے، بہت خوبصورت علاقہ ہے۔ خوبصورت علاقہ ہے؟ جی ہاں۔ مکاناں نی کیا صورت حال ہے؟ کوئی گنجان آباد ہے یا کوئی کلے کلے ہی ہے؟ ظاہر ہے پہاڑی علاقہ ہے۔ پہاڑی علاقہ ہے جی۔ تے گھراں نی کیا صورت حال ہے اتھے؟ وہ بڑے چنگے بسنے جی، تگڑے لوگ۔ مطلب گھر سنگل سنگل ہے یا کوئی جڑے شڑے ہوئے، گھنے شڑے؟ ہاں، گھنے ملو نہیں۔ پتلے؟ ہاں، پتلے۔ ایک اتھا گھر ہے تے ایک ایک تھوڑا گھیرا ہے۔ تھوڑا گھیرا ہے۔ تے کتنے بڑا علاقہ ہے کوئی اندر ولی؟ اندر ولی علاقہ بہت بڑا علاقہ ہے۔ ٹھیک ہے۔ ہاں۔ تے اگے تساں بائی رہے سو کہ کوئی بٹا رکھی کہ نہ، سمجھ نہیں لگی اس گلا نی۔ میں ہاں اچا ہوئی جان، تس تھوڑے اچے ہو تاں برابر ہوئی جانا۔ نہ چاچا، اتنا اچا کونی ہے، میں آنے تو میں مندرا ہوئی جانا۔ ہاں، ہن ٹھیک ہے، لیول ہویا۔ ہن لیول چ آئی گیا کم۔ نہ، ہن ماڑے لیے لیول ہوئی گیا۔ بالکل۔ چاچا آنے کی نیچے بٹا رکھا۔ ہاں، بالکل۔ ذرا قد ماسا اچا ہے۔ ہاں۔ اور چاچا اتھا کی ذرا جنگل ہے، تے اس جنگلے وچ کوئی جنگلی جانور بھی ہوسن؟ بہت جانور۔ کہڑے جنگلی جانور اتھا پائے جانے؟ اے باہر آلے، او ہے۔ ٹھیک ہے، اور؟ اچھا، مور ہن۔ مور بھی آئے؟ ہاں، بہت مور ہن۔ اس تو علاوہ اور؟ اور تتر۔ کوئی ببر شیر ہے کونی؟ ببر شیر کونی، ہاں۔ تتر، کالے تتر ہن۔ بجو آئے کونی؟ بجو آکھ تکیا۔ تکیا نے؟ ہاں۔ کتنا عرصہ ہوئی گیا؟ اے تھوڑے دیہاڑے ہوئے تکیا۔ ہاں، اچھا، بجو بھی آئے جی۔ اللہ ذرا خیر پھر اساں نال بننی ہے۔ ہاں۔ تساں چھوڑیا یا ویسے ہی جنگلی سی ہے؟ جنگلی سی، نس گیا۔ اس تو علاوہ ہور کی چیزاں ہور جڑیاں؟ کالے تتر ہن، گورے تتر ہن۔ ولی سو اگے کوئی علاقہ آیا؟ اگے کوئی نہیں، دریا۔ آخری کونا کشمیر۔ تے دریائے جہلم؟ ہاں، دریائے جہلم۔ کشمیر نا وی آخری کونا تے ڈڈیال نا وی آخری کونا۔ بالکل۔ آخری کونا۔ واہ جی واہ۔ باقی بہت بہت شکریہ۔ تے اساں اپنا سفر دوبارہ شروع کرنے آں۔ جی ماڑے دوستو، اج ہوئی گیا ماڑے نال ہاتھ۔ اتھے اندر ولی اچ ہی پتہ لگا ہے کہ اتھے تے علاقہ ہی ہے صرف بڑا، گراں تے اتنا اکثر آیا۔ ایہہ گل ہے نا؟ جی، گراں دے چار پنج گھر۔ باقی ہن اساں دریائے جہلم یا اتھے جلنے آں۔ علاقہ اساں چیک کیتا ہے، جیہڑے راستے ویو آئے سن، اساں چیک کرائے، ویو کیا آئے سن، سارا جنگل ہی سی ہے، تے باقی سڑک ہی سی ہے، جیہڑی تساں تکی ہے، گھر اساں نظر نہ آیا ہوسی ہے۔ راستے جیہڑے بابا ہور ملے سن، انہاں بایا سی ہے کہ اگے جیہڑا علاقہ ہے نا، او اسے طرح اک گھر اتھے نے تے اک گھر اتھے نے، تساں کی علاقہ تکنے سا نہیں لبھن گیا۔ اتھا چیز پتہ لگا، واقعی بابا ہور ٹھیک بانے سن۔ اساں نے ویسے مذاق کرنے سن، اس ویلے اساں ہن ٹلی آئے ڈیمے اچ۔ ظاہر ہے ہن علاقہ تے کون لبھا، ہن ڈیم ہی لبھا ہے، دریا ہی لبھا ہے، دریائے جہلم۔ اس نے اساں کی وزٹ چیک کرانے آں۔ تے اتھاں اساں تکو ہے پانی، ماشاءاللہ صحیح بڑی تیزی نال بہی رہیا۔ تے باقی اتھاں نا ویو ہے نا بہت ہی خوبصورت ہے، تساں ہن چیک کرانے آں۔ دریائے جہلم قدرتی حسن نال مالا مال ہے دریائے جہلم۔ تے اتھاں اساں تکسو ہے ریت وی نکلی رہی ہے۔ ظاہر ہے اس علاقے جیہڑا ہے اس طرح علاقہ نہیں ہے، اتھا اس طرح نی ریت نہیں نکلتی ہے۔ باقی اساں علاقے چیک کیتی ہے، ریت کافی نکلتی ہے۔ تے دریائے جہلم بڑی تیزی نال بہی رہیا۔ اے پانی بہی تے پتہ نہیں کہڑی سائیڈ جانا، کہڑی سائیڈ جائی رہیا جی؟ اے سر منگلا جانا۔ اے پانی بہی تے مڑی تے منگلا آلی سائیڈ جائی رہیا۔ تے باقی اساں اتھا تکو ہے پہاڑ، تے بہت ہی خوبصورت ویو ہے۔ تے ساڑے نال اتھا اک پاپا ہوری موجود ہے، انہاں نال گپ شپ کرساں، اساں کی انہاں پاپے ہوراں نال ملانے آں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے، ٹھیک ہو؟ جی ٹھیک ٹھاک، خیریت، آپ سناؤ، ٹھیک ہو؟ اللہ نا شکر۔ کیا ناں ہے تساں نا؟ جی صغیر حسین۔ تے اتھاں نے مقامی ہو؟ جی مقامی ہاں۔ تے اساں آئے ساں اندر ولی نا علاقے نے بجھی لگے، کافی خوبصورت علاقہ ہے۔ تے واقعی اتھا اسی چیک کیتا، واقعی خوبصورت ہے، پر اساں کی اتھا گھر کون نظر آئے۔ جی گھر اتھا جیہڑا کہ نہیں اصل 1 کلومیٹر پر جیہڑا کہ نہیں اک گھر اچھنا، دوآ پھر 2 کلومیٹر اچھنا تھوڑا جہا۔ اصل ٹوٹل چار سو پنج گھر ہیں اتھا۔ چار سو پنج گھر ہے۔ ہاں، باقی پہلے گھر جیہڑا کہ کافی ہونے سے نا، پھر او چلے گئے نا، آہستہ آہستہ جیہڑا کہ ڈیم لگا جیہڑا ہے، دوئے گراں چلے گئے، دوئے علاقے چلے گئے، کوئی پاکستان چلے گئے۔ ٹھیک ہے۔ تے کوئی جناب جیہڑا کہ بلتھی نے ایریے، پچھلے ایریے چلے گئے۔ ٹھیک۔ یعنی کہ اگے پچھے چلے گئے، کوئی انگلینڈ چلے گئے۔ پر اتھا اصل پسماندہ علاقہ ہے نا، اس نی وجہ سے جیہڑا نہیں، اتھا پھر پبلک بہت جیہڑا کہ کم ہے۔ تے جیہڑے بندے تگڑے او باہر نکلی گئے۔ تساں تکی سکنے ہو کہ کافی ماحول ماشاءاللہ سکون ہے۔ ٹھیک ہے جی، کسے قسم نا چوری نا یا کوئی ہور کسے چیز نا خطرہ کوئی نہیں بالکل ہی۔ تے ماشاءاللہ جیہڑا کہ نہیں، مخصوص جگہ ہے، بہت اچھی جگہ ہے۔ لیکن کافی تساں پتہ ہے جس جگہ پر فائدے کچھ ہونے، کوئی نقصان وی ہونے نا۔ بے شک۔ ٹھیک ہے جی، راستے نا مسئلہ تھوڑا جہا۔ تے باقی اے پار علاقہ کیہڑا لگنا ہے؟ یہ محلہ ہے۔ اس تو تھوڑا جہا اگے جاؤ، مدال اچھنا، مدال تو اگے اچھنا، جبر اچھنا ہے۔ پنجاب اس سائیڈ؟ یہ پنجاب ہی اچھنا، لیکن اس سائیڈ اگر چلے جاؤ۔ سر جیہڑی ہے نا، اے جگہ، اے پرلی سائیڈ پر کمالپور ہے۔ کمالپور تساں سنیا سی ویسے۔ کمالپور؟ ہاں، کمالپور سے تھلے جیہڑا کہ نہیں، ہل بگام اچھنی ہے، تساں نے ایریا پار پاسا اچھنا ہے، کیا ناں اس، کھیڑی اچھنا۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے جی۔ تو اس بعد سارا ایریا یعنی کہ صرف ساری بارڈر جیہڑا نہیں، اے دریا نا۔ ٹھیک ہے۔ باقی تو سمجھی کنو کہ سارا کچھ اکے ہی ہے، پاکستان آزاد کشمیر کے اتنا فرق تو کوئی نہیں۔ ٹھیک۔ صرف دریا نا فرق ہے۔ تے اندر ولی کتنا بڑا علاقہ ہے؟ بہت بڑا علاقہ سمجھی کنو، صرف کیا حالا دور ہی ہے، کافی دریا نے، اے سمجھی کنو کہ کشمیر نا آخری جیہڑا کہ نہیں کونا آ، تے اتھے صرف گراں تو بڑا اتنا کونی۔ جی ماڑے دوستو، سانے سو سا کہڑے علاقے پھری نے، سعودیہ پھری نے یا دبئی پھری نے، انہاں نے سراں چ پھری نے۔ اے انہاں نے سرا نہیں ہے، اے سا اندر ولی نا علاقہ ہی ہے۔ تے اساں پڑاں وچ موجود ہاں، باقی اساں تکی سکنے ہاں نیچے دریائے جہلم بہی رہیا، بڑی تیزی نال بہی رہیا ہے۔ تے اساں پار چکو ہے، تے اساں کی نظر آئی رہیا ہوسی، شناٹے مارنا پانی لگا اس نال۔ باقی اپر سے پرندے بھی بولنے نظر تے نہ اچھنے ہوسن، سنی سکنے ہوسن۔ او وی آنے اساں کدھر آئی گئے، نیک مخلص آئی علاقے کدھر آئی گئے، انہاں کو پتہ نہیں انٹے دتے یا بچے دتے۔ ہاں۔ اے آنے کوئی جان ڈنڈ دوائی بھائی نے۔ جان چھٹی ہے۔ سارے بہت ہی پیارے پاپے ادھروں لگے اچھنے پہ۔ نقاش۔ نہیں مالے بڑے دوروں تک کیتا آئے۔ السلام علیکم، کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ کیا ناں ہے تساں نا؟ نقاش۔ نقاش۔ کہڑی جا سوں؟ ماڑے گرائیں ہے، گرائیں ہے۔ کیا عمر ہے تساں نی؟ ماڑی 20۔ 20 سال۔ کیا کرنے ہو؟ کچھ نہیں، بس۔ ویلے؟ ہاں، ویلے ہی کرنے۔ اپر جیڑی منجھ نظر آئی سی، او چٹی جی، تساں نی منجھ سی ہے؟ جی۔ بیچنے نو منجھ؟ نہ جی۔ ویسے منجھاں چیک کیتیاں جی، کالیاں ہونیاں، انہاں نی منجھ سی ہے، جھوٹی سی ہے، جے کچھ سی ہے، تے پوری چٹی سی ہے۔ میں نا اساں سودا اج مارو، تے بانے اساں موٹر سائیکل ہے، موٹر سائیکل پر رکھنے۔ راج صاحب، بانے کیا محترم، موٹر سائیکل ہے کسا بس ہاں؟ جتنا سو وزن ہے، اس میں اتنا ہی ہے۔ ہلا۔ تے بالساں کدھر، دوئے بھرا جلساں نا۔ صحیح، لائی جاساں، یہ پاپا ہور آئے نا۔ ہلا، ٹھیک، ٹھیک۔ ویسے ہی ادھر جاساں ڈڈیال۔ ہاں، دے جاساں۔ ایریا کیسا لگا جی؟ علاقہ ماشاءاللہ جی بہت خوبصورت ہے۔ ظاہر ہے راستے جائیں اتنی دھوڑ شوڑ دھوڑ پئی گئی، اچھا۔ بالکل بننا۔ ظاہر ہے جاساں مڑی اتھے دھوڑ پئی۔ ظاہر ہے۔ پھر گھر جائی دھونا۔ گھر جائی دھونا۔ باقی اج جیڑی فوٹیج ہے تساں کافی پسند کیتی ہوسی ہے، کافی خوبصورت علاقہ سی ہے۔ ایک سائیڈ تساں پنجاب نا علاقہ بھی تکی گھندا، ایک سائیڈ تساں کشمیر نا بھی علاقہ چیک کیتا۔ سیم ٹو سیم اے علاقے، بس سینٹر دریائے جہلم بہنا پیا۔ تے دریائے جہلم اساں ویو چیک کیتا، کافی تیزی نال بہاؤ تساں تکو ہے، بہہ رہیا دریائے جہلم، تے چھراٹے مارنا پیا ہے۔ گول گول پھری رہیا، ظاہر ہے ماڑے جیڑی نیچے ہے نا، گہرائی پانی نی بہت زیادہ ہے، تے بل ماری رہیا۔ اور باقی تساں تکو سیدھا سیدھا پانی جائی رہیا۔ اگر تساں اتھے اچھنا ہے اندر ولی نے علاقے، اگر تساں اتھے مطلب رار پار ہونا ہے تے اتھے کشتیاں نا سسٹم ہی موجود ہے۔ رابطہ تساں کری سکنے ہو، ظاہر ہے اتھے مچھوارے موجود ہے، تو انہاں ساں رابطہ کری سکنے ہو۔ باقی ہن اساں منہ دھونے آں، لیٹ ہونے آں، شام نا ٹائم ہونا پیا، تے پانی بڑا ٹھنڈا ہے، ماڑے اتھے برف پانے نی ضرورت کوئی نہیں ہے۔ واہ جی واہ۔ آہا۔ سواد آئی گیا۔ میں آخنا ہن جے کمبل گھنی چھو گھروں، تے می ہن ٹھنڈک لگنی پئی۔ تے باقی ہن اساں گھننے آں اجازت کہ تساں نی خدمت اسے طرح نئی نئی ویڈیو اور نئے نئے خوبصورت ویو گھن تے حاضر ہونے ساں۔ تب تک دیو اجازت، فی امان اللہ۔